شیرو سریا تارویل ساکنا کائن ذاتی بڑیا ایدرے باتے ملے شاد گفادر شاکلیا دگ پارے لانگوتی کہہ سڑک کا فیدگی اسی کوٹایا لڑے ساکر قرآن چابنیا پٹو ارنائی لڑے سالے کمان لرنا دریا آئی لڑے سالے کمان لرنا دریا سدھوے شوی تلی رخ غردی بیوزتی آیا شوی تلی رخ غردی روشو شوی آیا شوی بالفٹ روڈا روشتلا شوی یلی سوہمی دی میں یکانی چکری صرفن لیا قادنا لکی وزی خادا سناما زارنیا برد شیرو و سناما سنگت باقی مریا بند پاگا جنگ بیران اندٹکا دودوئی ماشنا کو آگی رگے مکڑی بیڑی زمینہ تدڑی کو آگی رگے زارنے شرمندنا بنگ بمبانی ذریعہ اپنے سودا کنانی سربرا درمان ریشا شورگیا ساتیان خینے میں سے مردنا تیڑار دی دلواجانی شکنے شیرو مخدم ترکی سنگے ڈلان بادشاہانی وزیر مرد بندے سیاستانی ینگلا سادار وقتان لنگ ہنداڑی یوانی مستنے سیروں حلا باندشتنے شرکت دہانی میں تگا ینگی کمانڈر یہ تگا ینگی کمانڈر کتینڈا میں یرانی شامبری سیاہ تلنگ بھاڑکے سورے گلانی کل میں ہونا ملے شینی لگے ٹوپی سرانی سیلا میوہ پرا اشت لاڈی واجلیا کارلوڑا کانکھنگے کتگے رایا بنیا شیو شمبانی میری دیت دلو ینیتی اندتی بھی آشمولا سکری پینا گریا لوپ سے جانی گری دیوا گڑا تکے گلیا میرلا وشکا یلا تاسول دی سیمتی آمے کتی بیسی پری کر ظاہرانے خوبریا ورتگے وشکا نوی وربایا کودوی یعنی لگے برگوز لکھائی بگر راتا یم دیوا یری چارے تگا دی بیل سبزی ضرورتانی گوٹو سر پٹنا تیرا بٹا تیڑھک جوان ورتگے وشکا نوی وربایا کودوی یم اکبر گلہ نو ثانیتا وساوریا شہر بگی مسید لوٹنے دا پگہیا پانچوی تاریخ لا باخت سردار گفتگیا بتگا سردار جینات گفوبا کھڈری سلدڑی یہ پچکا پیبروتا وڈریا لوک شنگاڑی مسوری دادنا قطی بڑیا کلپرے رائے مغنے مالکاری مشکریا کلپرا کامنوازا کشتنا شیر چادریا ید میلو واننش چرسا ملکان دریا رندنا میزی میڑو خالص سوا پیشو قدیا رندنا میزی میڑو خاکس سوا پیشو قدیا سوریا وازن ستایا گشترا لچو قدیا کلپرا خانم پرارا گمالی بشکو بٹیا دا سیسیا تلاکینے لنی وستاودی جزاسیا ڈی سڑکا بولدی سندہ گنیا اندرا میرے ریا ساڑستری بیت البقیہ دکو سیدہ کتا دی سی بے سنگتیا گندگا پیانی آٹی گوندی فوٹو یریا صدقان ہمدے فراری واشلائے وجری مند سوی افسر یمنا متا کھایا تائیانی تئی مردی ہمیشہ سبکتو بھی اثری وہی ہمنا تو بھی سری یادا حق کر دی تریا تیرنگے
ذات النور مسكنا يقود ويا لك واشتو دهاتا كايا فادر الشكريا عندما بسول مسكا تلاي ما زميا تير خانا وبري پايريا بري چٹي خايا کتڑو سے چادريا مرتبه غیرت ہے نوکری ذرا ورتی تھا بڑی تبتا جو بیٹھی ہوا زینو کراتی تبتا جو بیٹھی ہوا زینو کراتی ٹھوکے لاری منے سے نیل گہندہ سگاتی او سرے گونے پرو سے سنگتا روکا دیا دیوا واسے بدیا بازیا واسے بدیا یما سانی پرانتی سورو سورو دلوی اشوا جا کورتگانتی یاد کو موقع چکا مولگا دی دستگا چر تو پروے پراری نامنا سورتگانتی بوگٹی بجمگا بغانے پیر پڑتا ہے کانتی کورڈی وازی لڑو پیسا لگی گھانی گنا وہ بڑھاڑی ملارے سا لگی گھانی کانتی تو پھرو لاری منے سینی لگے نیمدہ سگانتی پٹرا نیمو مجوبا اوم چمنا مستگانتی چمنا مستگانتی سید شیرو مری آگے تیرے ورنہ گرانتی کرنا بامور کو حاکمی خرخانا تی کشتوی فرمنا ویتی روازے سملا جرمنے یمیز وقتا سب ہے جمتا سگانتی زام یخت گلٹا حاکمی پر کشتگانتی اللہ